او جس دا نانا میرا نبی اے اجے بھی پوچھ دائے حسین کی معمولی آدمی ہے اوہ حسین تو بہت بڑے برینڈ کا نام ہے اور جس نے میرے نبی کے کاندھوں پہ چڑھ کے اور چوڑیا تو وہ دے بارے گل کرنا ہے اور جنہوں میرے نبی نے اپنے لب چسائے نے تو وہ دے بارے بحث کرنا ہے میں تیرے دسنا حسین کون ہے اور جس دا نانا میرا نبی اوہ اجے بھی پوچھ دائے اوئے ماں حسین دی نبی دی دھیئے اوئے اجے بھی پوچھ دائے آہ کامنا سے چودری صاحب میری باری ہون پکھے آجے مار دے ہو یا میرے خراب دنا کرو یا عدد نہ کرو میں نے صبح ٹیبل ہونا ٹیبل جا گا پھر پہلا شیر سنو او جان پاکا تمہیں لٹاوا اے علی دے پتران دے صدقے جاوا او صدا کرانگا میں نوکری اے گواہی دینی ہے اجے بھی پوچھ دائے اوے آج بھی ویکھو حسین نی بولے اوے مٹ گئے نے یزیدی ٹولے اوے حسین زہرا دے گھر دا جیئے اوے آج بھی پوچھ دا حسین کیے